أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرحة 14/6/2020 بحوالة مقدمة علت 427 جرم 365 پی پی سی تانا 400 قاسم علی ولدی ابی برامان سیکنا رجل میر آباد ریپورٹ کئی پولیس تھا چه زماز ہوئی حلال احمد ملزمان سلمان عاطف فیاض محمد عیاض اور لقمان دوی رال با مسلح او زمان دا زوی پا موٹر کے زان سر پزور کے نو او بوئی دو دی ریپورٹ پان دے دا چکلا ڈی پی او 400 دا جناب محمد شعیب سیب تا پنوٹس کے دا حالات رال فوری دا مغوی دا بازیاب کے دو دا پارے ہدایات جناب اس پی انویسٹیگیشن ابتہار شاہ سیب تا اکڑو او داغا پر نگرانے کی زر ڈی ایس پی اقبال ایسی جو سٹی جوہر شید جانگیر خان اکرام خان انچارج رجڑ اور انویسٹیگیشن مجیب خان تبتیشی افسر دوی دا مغوی دا بازی اپ کے دو دا پارا پوری خپلے حلے زلے شو روکڑے اور دیر زرے دا تورنگزو پا ارازیاتو کی دا فصلات گن نانا دا الک دتا دا ملزمان با مسلح ولاڑو مار پیٹے مو سرکاو او دی دوران کی پولیس ور رو سیدل او دا مغوی بازیاف دا دینا دا اسلح پستول ہم برامد دی او دا کم کس چے اغواشیو دام دا دے پا مکا ولاڑ دے او دا شاہ تا ملزمان دی اگشان آغا موٹرکار ایکسلائی موٹرکار دیکھم کچھ دا ملزمان راغلی اغم جی برامان